سلام دوستای نازنین، خوبین؟ خدا کنه که خوب باشین، جور باشین. خواستم شوروا درست کنم، ایرم همراه شمو شیر کنم. خدا کنه که از ویدیو نیز من خوش شیم بایه. خب، اینجی سه دانه پیاز گرفتم، یک دانه سیر گرفتم، یک مقدار زنجفیل گرفتم، سه دانه کچالو و نیم دانه شلغم که برای شوروا لازمه. مقدار گوشت گوسفند، گوشت گوسفند ششتم، آماده دیگ کدویه. نمک به قدر ضرورت، مرچ سیاه یک قاشق، یک قاشق زردچوبه، 1.5 قاشق گرم مساله، یک قاشق ریزه مرچ سرخه. زنجفیل و سیر را مینگرنین که ما بلندر کدم همراه جوسر. دیگه 2 قاشق غذاخوری روبی سخته که ما همیشه در دیگ استفاده نم. دیگه توماتو پیست یک ذره ازو استفاده نم. روغن زیتون یا خیلی کم روغن استفاده نم، چون گوشت گوسفند همیشه روغن دره خود شی. مینگرنین که ما یک کمی روغن استفاده کدم. دیگه اینالم پیاز قیله نم، سه دانه پیاز که پوست کدم آماده یه، ششتم، قیله نم، به دیگ اضافه نم. خو، اینجی مینگرنین که ما روغن، پیاز، گوشت را همه را اموته یک جای انداختم داخل دیگ که اموتر ما هیچ وقت ده شوروا یا مثلا ده قرمه پیاز را زرد ننم، همه‌ش را با هم میندزم اموتر گوشت و روغن و پیاز را که امو رقم خیلی خوب شی میه. همیشه ما امو رقم دیگ مونم. شمو اگر می‌خواستین امی رقم دیگ کنین، ترای کین، خیلی خوب شی میه، جا شی میه. خو، اینجی مینگرنین که پیاز خوب آو شده، امی آماده روب شیو کدویه که ما روب و دوای دیگ را اضافه کنم سر شی. پیاز کاملا آو شده اینجی. نالی مینگرنین که ما اینجی توماتو پیست اضافه نم سر شی، کم، 4 قاشق. نالم اینجی یک مقداری که روب گرفته دم اضافه نم سر شی. روب رم یک کم جوش بدین قنجقه شی، 1-2 دقیقه، زیاد نه. دیگه تا گوشت پخته مشه، همه شی مخلوط مشه، خیلی خوب شی، خیلی خوشمزه میه. اینجی دوای دیگ شی، چهار مساله شی، همه شی مخلوط نم قنجقه شی. دیگه ایرم 1-2 ثانیه شور بدین که خوب قنجقه گوشت و روغن و پیاز همه شی مخلوط شنه، خوب به یک دیگه جذب کنه. خو، اینجی مینگرنین که مخلوط شده، اینال آو سر اضافه نم ده مقدار ضرورت که آو نیاز بخش شی، آو ضرور دره. امو قدر ده دیگ بخار همیشه زیاد آو نموبره، آو کم شونی. آو که شیو کدم، دوباره دیگه کچالو را سر شی میندیزم، شلغم را. و دو دانه لیمون خشکم گرفتم، او رم سر شی اضافه نم. مینگرنین که همه شی داخل دیگ انداختم، سر دیگ را محکم موکده میلم بری نیم ساعت. تا وقتی که دیگ بخار گرفت، آتیش خیلی پایین، ده درجه آخر میلم تا 30 دقیقه را. 30 دقیقه که خلاص شد، دیگه بخار را سر آتیش کم کده میلم بر 1-2 دقیقه که بخار شی بیش یه. این بخار شم شیشته، دانی دیگ را واز کدم، بینگرنیم که گوشت پخته شده یا خیر. مینگرنین که خیلی خوب به رنگ بر کده، خیلی اموتر رنگ شی خیلی خوب شده. اینالی آماده گرفتن استه که کچالو گوشت داخل قاب بر کنیم، بخوری بخیره. مینگرنین که خیلی اموت خوب شی پخته شده، شلغم شی، کچالوی شی، گوشت شی، همه شی اموت قشنگ پخته شده. شوروای شم مینگرنین که خیلی اموت خوب لو آبدار. خب دوستای نازنین، گوشت را کشیدم داخل قاب، یال شوروای شی داخل جام شونم. مینگرینین که ما از اول چرب شی خیلی کم انداخته دم، چون گوشت گوسفند زیاد چرب دره. خو چی نالم دگه چرب شی سر شی گرفتم، یک ذره گشنیز سر شی اضافه کدم که بخوری بخیره. یعنی اینجی مینگرینین که آماده خوردنه. تشکر دوستای نازنین که شمو ویدیو از مرا فالو مونین، سیل مونین. خدا کنه که خوش شیم آمده شه. سبسکرایب، لایک، کامنت از یاد شیم نره. تشکر، خداحافظ.